بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دی ساݙی گفتگو، اڄ دا ساݙا موضوع، اڄ دا ساݙا ٹاپک نماز تہجد دے بارے ہے، نماز شب دے بارے ہے۔ غور کرݨا ہے، اے نماز تہجد، نماز شب، اے ݙوہائیں ہکو ناں ہن، نماز تہجد آکھو یا نماز شب آکھو۔ ائمہ اطہار علیہم السلام، صاحبان عصمت و طہارت علیہم السلام کول بہت ساریاں روایات اور احادیث وارد ہوئن کہ نماز تہجد پڑھݨ دے نال انسان کوں کیا فائدہ ملدا ہے، انسان دی شخصیت دے وچ کیا تبدیلی آندی ہے، انسان اپݨے اندر کیا کیا محسوس کریندا ہے اور ایندے فوائد کیا ہن۔ اپݨے اپݨے مقامات تے انشاءاللہ اے ہک سی ڈی دے ذریعے نہیں، کئی ویڈیو دے ذریعے تہاݙی خدمت وچ پیش کریسوں۔ اڄ مختصر اے کہ نماز تہجد دا پہلا پہلا فائدہ اے ہے کہ انسان جیڑھا نماز تہجد پڑھدا ہے، اوندی بدن دی صحت دی ضمانت ہے۔ اور نال مولا فرمائے، جیڑھا نماز تہجد پڑھدا ہے، اللہ اوندی روزی دے وچ وسعت پیدا کر ݙیندا ہے، اوندی روزی کوں آسان کر ݙیندا ہے۔ اوں شخص دے اندر اللہ ایمان دی منازل کوں بلند کر ݙیندا ہے۔ پت نال فرمایا، اس شخص دے وجود دے وچ اللہ خوشبو کوں پیدا کر ݙیندا ہے۔ اور خالق اکبر نماز تہجد پڑھݨ والے دے چہرے دے وچ نور کوں پیدا کر ݙیندا ہے۔ جیویں دنیاوی زینت مال اور اولاد ہے، ایویں اخروی زندگی دے وچ نماز تہجد زینت ہے۔ انسان کئی او خوش قسمت انسان ہوندن، اللہ رب العزت جنہاں کوں ایں جہان دے وچ مال و متاع وی عطا فرمیندا ہے اور آخرت دی زینت نماز تہجد اور شب جیسی ایں سعادت وی سرفراز فرمیندا ہے۔ تاں اساں ساریاں کوں چاہیدے کہ اساں نماز تہجد پڑھ کے رہیں، انہاں خوش قسمت لوگاں شامل ہو ونڄوں جنہاں کوں اللہ دنیا ہی عطا فرمیندے اور آخرت ہی عطا فرمیندے۔ اس واسطے امام جعفر صادق علیہ السلام، مومنین مومنات، ارشاد فرمیندن، اگر کوئی نماز تہجد پڑھدے اور نماز تہجد پڑھݨ توں بعد او ݙینہہ ݙوجھے مومناں دے سامݨے اے شکایت کریندے کہ اڄ دا ݙینہہ میݙا اچھا نہیں گزرا، اڄ دا ݙینہہ میں بکھا رہ ڳیاں، تاں تیرا میرا صادق امام ارشاد فرمیندے، اتھوں وݙا دنیا تے جھوٹا کوئی نہیں۔ مولا کیا وجہ ہے؟ مولا ارشاد فرمیندن، نماز تہجد انسان دی روزی دی ضمانت ہے۔ اللہ اکبر۔ تاں مومنین مومنات، مسلمین مسلمات، نماز تہجد پڑھݨ والے دے بہت سارے فوائد ہن۔ تاں اساں اے ݙساوݨا چاہنے ہیں کہ نماز تہجد پڑھݨی کیویں ہے اور اے نماز تہجد کس وقت پڑھݨی ہے، نماز تہجد دا وقت کس